نٿو، گل گلابي گگيو گام گلزار ۾، تنهن سوا روح هاڻي رهي ئي نٿو. گل گلابي گگيو گام گلزار ۾، تنهن سوا روح هاڻي رهي ئي نٿو. شهر سنسار ۾. ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي ئي نٿو. محبوب ڪريم صلي الله عليه وسلم جي ظاهر وصال مبارڪ بعد نبي پاڪ عليه الصلوة والسلام جو عاشق رسول الله جي پاڪ مديني ۾ هاڻي باقي ساعتون گذار نه پيو سگهي. حضرت پاڪ بلال رسول الله جو عاشق آ، مدينة العاليه جي گهٽين کان اچي ٿو، در و ديوار مصطفيٰ ڪريم صلي الله عليه وسلم جي جدائي کان جو پاڪ بلال سهڻي نهاريو، در و ديوار مصطفيٰ جي جدائي ۾ روئي پيا هئا. مدينة العاليه ۾ محبوب ڪريم عليه الصلوة والسلام جي حرم عالي ڏانهن اچي، پاڪ نبي جي حرم مقدس ڏانهن اچي، حضرت بلال هوشگارون ڏئي پيو روئي. محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ظاهر جدائي بي قرار ڪيو. حضرت بلال پاڪ محبوب جو مدينو ڇڏي فلسطين کي وسايو آ. او مسلمان ڀائرو! فلسطين دور دراز علائقو، پاڪ نبي جو عاشق رسول الله جي ظاهر فراق آباد فلسطين جي ملڪ کي وڃي وسايو. عرض ٿو ڪري سهڻي عمر فاروق کي، او فاروق اعظم! مان پاڪ بلال نبي جو ظاهر جدائي برداشت نه ڪرڻ وارو، مان پنهنجو پاڻ کي پاڻ پلڻ جي لاء فلسطين اچي ٽڪيو آهيان. ڏينهن گذريا، مهينا گذريا، وقت گذريو، الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام حضرت بلال کي زيارت سان مشرف فرمايو. حضور ٿا فرمائن، ما هذا الجفاء يا بلال، او بلال! مان پاڪ نبي جي ديدار کان تو ايڏا ڏينهن ڇو لڳائي ڇڏيا آهن، ايڏي جدائي ڇو اختيار ڪئي اٿئي، ايڏو پري ڇو هليو ويو آهين؟ حضرت بلال تڙپي پيو. حضرت بلال سهڻي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي پاڪ ديدار ڪندي اکين مان ڳوڙها ڳاڙي ويٺو آ. فلسطين کان هليو پنڌ پيادو، سواري ملي نه ملي، رسول الله جي پاڪ شهر مديني پهتو آهي. حضرت بلال کي اهل مدينه ڏسي ڪري هڪ ٻئي کي سڏ ٿا بيٺا ڪن، او مديني وارو! رسول الله جو عاشق مؤذن مصطفيٰ حضرت بلال مديني ۾ آيو آ. پاڪ نبي جون يادگيريون تازيون ٿي ويون. حضرت بلال پهتو آ. مديني وارا پنهنجي گهرن کان ٻاهر نڪري آيا. پاڪ نماز جو جڏهن ٽائيم ٿيو، آذان جو وقت قريب ٿيو، نبي جا عاشق ٿا عرض ڪن، سو بلال آذان جيڪا نبي جي بارگاهه ۾ عرض ڪندو آهي، اها آذان اڄ اهل مدينه کان ٻڌاء، اهل مدينه کي ٻڌاء. حضرت بلال ٿا فرمائن، مون ۾ همت ناهي، مون ۾ طاقت ناهي، مان منبر مصطفيٰ جي قريب بيهي آذان جا لفظ ادا ڪري سگهان. حسنين ڪريمين طيبين کي عرض ڪيو ويو، رسول الله جا ٻچڙا حضرت بلال کي حڪم ٿا فرمائن، او بلال! پاڪ مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جي زمان عالي ۾ جيڪا آذان چوندو آهي، اها آذان ٻڌاء. حضرت بلال آذان چوڻ وارو آ. او مسلمان ڀائرو! الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر پڙهندو ٿو وڃي، اشهد ان محمد رسول الله صلي الله عليه وسلم. سهڻي مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جو جڏهن پاڪ نام نامي اسم گرامي ٿو اچي، پاڪ حبيب ڪريم عليه الصلوة والسلام جي پاڪ نالي کي پڪاريندي جڏهن حضرت بلال محبوب جي زماني ۾ آذان چوندو هو، اشهد ان محمدن. هئي هئي ڏاڍيان بلند آواز سان چئو سبحان الله. اشهد ان محمد رسول الله، اشهد ان محمد رسول الله. سهڻي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي زماني مبارڪه ۾ جڏهن نبي پاڪ جو نالو کڻندو هو ته محبوب ڪريم ڏانهن اشارو ڪندو هو ۽ پاڪ انگوٺ مبارڪ حضرت بلال چوندو هو، اڄ محبوب جو جلوو جمال سامهون ناهي، قدرت ڪي نگاهين ڀي جس چهري ڪو تڪتي ٿي، اهو محبوب ڪريم جو پاڪ چهري والضحيٰ حضرت بلال جي سامهون ناهي. مديني عالي کان هر جوان، هر ٻڍڙو محبوب جو عاشق بلال جو آواز ۾ آذان جو ٻڌي ڪري پنهنجي گهر کان نڪرندو آ. مسلمان ڀائرو، نبي جا عاشق ٻاهر آيا، حضور جا عاشق مدينة المنوره ۾ گهرن کان ٻاهر آيا، حضرت بلال جو آواز آ، نبي جو جلوو جمال سامهون آهي، او مسلمانا! حضرت بلال فلسطين ۾ پنهنجي گهر مبارڪ ۾ اڄ تيار ٿيڻ وارو آ، پنهنجو پاڻ کي سينگاري ٿو، سرمو به ٻاري ٿو، پنهنجي پاڪ پاڪ وارن مبارڪن کي ڪنگي به ڏئي ٿو، سنواري ٿو، سينگاري ٿو، گهر واري ٿي عرض ڪري، او بلال، او سهڻا بلال، تو زندگي ۾ پاڻ کي ائين سينگاريو نه، ائين سنواريو نه، ائين ٺاهيو نه، اڄ پاڻ کي سينگارين ٿو، اڄ پاڻ کي سنوارين ٿو، ڇا ڳالهه آ؟ حضرت بلال ٿو پنهنجي اهل خانه کي، گهر وارن کي ٻڌائي، او منهنجي گهر وارا! اڄ موت جا فرشتا منهنجي مٿان اچڻ وارا آهن، مان سينگاريان پاڻ کي نه ڪري ٿو، مان خوش ۽ فرحت ۾ نه ڪري آهيان جو اڄ موت جا ماروئڙا مٿان ايندا، سهڻي مصطفيٰ سان ملاقات ٿيڻ واري آهي. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير مرشد حسين زنده باد. هاء هاء ته محبوب ڪريم عليه الصلوة والسلام جي عاشق جي لاء موت محبوب سان ملاقات وارو ڏهاڙو هوندو. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. پر جڏهن سهڻي ڪريم عليه الصلوة والسلام جي امت مان ڪو نيڪ صالح انتقال ڪندو آ، گذاري ويندو آ، وفات پائي ويندو آ، موت جا ماروئڙا مٿان ايندا آهن، ان تي ڪو حزن، ڪو ڏک، ڪو تڪليف، ڪو درد نه هوندو آ، پر ان جي انتقال تي، ان جي وفات تي، ان جي گذاري وڃڻ تي زمين به الله جي روئي پوندي آ، آسمان به روئي پوندو آ. ڏاڍيان چئو نه سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. الله جي ذات بابرڪات حڪم فرمائي زمين کي آسمان کي زمين آسمان ڪهڙي توهان کي ڳالهه روئاريو آ زمين آسمان عرض ٿا ڪن يا الله جڏهن به تو پاڪ رب ڪريم جو نيڪ بندو زمين تي هلندو هو، وهو يذڪرک تو ڪريم رب جو ذڪر ڪندو هو. ڏاڍيان چئو سبحان الله. زمين به روئي، آسمان روئي، بقي عليه مصليٰ بس هاڻي توهان ٿڪجي پيا هو مان بس ڪئي آهي. سبحان الله. بقي عليه مصلاه في الارض زمين جي تختي تي او جنهن جاء تي سجدا ڪندو هو، نماز پڙهندو هو، مسجد شريف ۾ ايندو هو، اها پاڪ مبارڪ مسجد شريف جي جاء نماز، سجدي واري جاء، خدا جي بارگاهه ۾ عرض ٿي ڪري، يا الله! اهو نيڪ و صالح مرد دنيا تان انتقال ڪري ويو، جيڪو هن جڳهه تي، هن مقام تي تو رب ڪريم جي بارگاهه ۾ سجدا ادا ڪندو هو. بقي عليه مصلاه في الارض، زمين تي جاء نماز روندي آ. ومصعد عمله في السماء ۽ آسمان کان جتان ان جا نيڪ عمل گذرندا ها، آسمان جي دروازن کان اهي مقام آسمان جا روئي پوندا آهن، يا الله! هن هن مقام کان ان نيڪ صالح جا عمل تو ڪريم رب جي بارگاهه ۾ پيش ٿيندا ها، اهو شخص انتقال ڪري. هيڏي توجه ڪجو، چند منٽ منهنجي حاضري باقي رهي آهي، جيڪي محبت سان ٻڌڻ چاهيو ٿا ڏاڍيان چئو سبحان الله. هاڻي اهي احاديث طيبات جا مبارڪ ارشاد ته نيڪ صالح جي وفات تي زمين به روئي ٿي، آسمان روئي ٿو، مصلو روئي ٿو ۽ آسمان جا دروازا روئن ٿا، اهو عيني ڪو مشاهدو ڪونه پيو ٿئي. ۽ پير ڪامل سهڻي قمبر واري ڪريم مرشد رهبر جو جڏهن انتقال ٿيو، دنيا تان وفات پاتئون ۽ پوري دنيا ڏٺو، ڪروڙها ماڻهن تائين اهو وڊيو پهتو جو سهڻي قمبر واري سائين جي وصال بعد جنهن جاء تي لحد طيب ۾ رکيو پيو وڃي، ان پاڪ مبارڪ روضي جا در و ديوار به روئي پيا هيا. بيشڪ بيشڪ. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. ايصال ثواب جي هيء مبارڪ محفل آ. ادي اختر نقيبي پنهنجي والد بزرگوار پنهنجي والد بزرگوار جي لاء هيء محفل ايصال ثواب جي سجائي آ. توهان سڀ هن محفل مبارڪه ۾ حاضر ٿيو. برڪت واري محفل آ. رب ڪريم جي پاڪ رحمت جي پالوٽ واري محفل آ. جيڪي چند منٽ باقي ٻڌڻ چاهيو ٿا هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. حضرت سعد کان روايت آ حضرت سعد بن ابي وقاص عشر مبشره مان آهي. هاڻ هي پنهور فقير، کوڙ سارا سومرا دوست، هي سائين حافظ صاحب هڪ عالم سڳورو بزرگ پڙهيو لکيو آ، باقي اهي سومرا جيڪي گهڻو نه عالمن سان ويهن، نه حافظن سان ويهن، نه ديندارن سان تعلق، اهي پڇا ڪندا سائين عشر مبشره ڇا کي چئبو آ؟ توهان جي هن محفل ۾ جيڪي کوڙ سارا دوست ويٺا آهن، ڪي پڙهيا لکيا، ڪي پڙهيل نه به هوندا، مون کي چتائي ويٺا ٿا ڏسن ته عشر مبشره الائي ڇا کي چئبو آ. کوڙ سارا جوان هڪ ٻئي کي پيا ٿا ڏسن. نبي عليه الصلوة والسلام جا اهي يار جن کي دنيا جي تختي تي الله جي محبوب جنت جي بشارت عطا فرمائي. ائين نه ڏاڍيان چئو سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. ڇو ته جنت سهڻي محبوب جي اختيار ۾، جنت محبوب ڪريم کي الله اختيار ۾ عطا فرمائي آ. توهان اسان جو پيارو آقا مختار ڪل آ، صاحب اختيار آ. رب جي ذات ببرڪات سهڻي محبوب ڪريم عليه الصلوة والسلام کي اختيار عطا فرمائي ڇڏيو آهي. مختار ڪل الله جو محبوب ڪريم عليه الصلوة والسلام آ. دنيا جي تختي تي سهڻي مصطفيٰ کي اختيار آ. آخرت ۾ به الله ذوالجلال پنهنجي محبوب کي اختيار عطا فرمايو آهي. مديني واري ڪريم عليه الصلوة والسلام جي ذات ممجده جي بارگاهه ۾ هڪ صحابي آ حضرت ربيعه بن ڪعب الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي خدمت ٿي ڪئي ٿيس خدمت بيٺو ٿو ڪري رسول الله صلي الله عليه وسلم جي ذات ممجده جي خدمت عاليه ۾ پاڻي کنيو بيٺو آ مصطفيٰ ڪريم کي وضو بيٺو ڪرائي رسول الله جي خدمت عاليه ۾ آ الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام جي رحمت مبارڪه جو مبارڪ درياء جوش ۾ آيو. حضور ٿا فرمائن، صل يا ربيعه، او ربيعه گهر، او ربيعه مون کان پاڪ مصطفيٰ ڪريم کان سوال ڪر، مان نبي کان گهر، حضرت ربيعه صحابي آ، لهابي ناهي، جيڪڏهن پاڪ محبوب ڪريم عليه الصلوة والسلام جو يار، وفادار صحابي رسول سهڻي مصطفيٰ ڪريم جي پاڪ ذات ۾ هي عقيدو رکڻ وارو آ، محبوب ٿا فرمائن، گهر، او پاڪ ربيعه مان مصطفيٰ کان گهر، عرض ڪري سگهي ها، يا نبي الله! توهان به بارگاهه الاهيه ۾ احتياج رکو ٿا، مان به بارگاهه الاهيه کان گهرڻ وارو آهيان، مصطفيٰ جي دروازي تان ڇا گهران؟ پاڪ نبي جي بارگاهه ۾ دامن ڪهڙي ڦهلايان؟ پر نبي جي صحابي جو عقيدو هي آ، الله ذوالجلال پنهنجي محبوب کي ڪل ڪائنات جو اختيار عطا ڪيو آهي. سبحان الله بيشڪ بيشڪ. هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله. اڃا بلند آواز سان چئو سبحان الله. صاحب اختيار آ حضرت محبوب ڪريم جي بارگاھ ۾ عرض ٿو ڪري اسألک مرافقتک فی الخلد يا رسول الله او محبوبا او حبيبا سهڻا حبيب منهنجي احتياج اهو آ ضرورت اها آهي پاڪ محبوبا جنت بري ۾ تو مصطفيٰ ڪريم جي پاڪ رفاقت عاليه ۾ هجان، خدمت مصطفيٰ ۾ هجان. حضور ٿا فرمائن، ام غير ذلک او غير ذلک، او سهڻا ربيعه، مان نبي ڪريم کان گهر، مصطفيٰ ڪريم جي بارگاهه مان رستو ڪري، مون کي پاڪ نبي سان جنت بري ۾ رفاقت گهرجي. صحابي رسول جو عقيدو هي آ، جنت مصطفيٰ ڪريم جي اختيار ۾ آهي. سبحان الله بيشڪ. اسألک يا رسول الله جنت مان تو مصطفيٰ کان ٿو گهران محبوب ڪريم عليه الصلوة والسلام جي ذات ممجده جو اختيار آ الله جي محبوب نماز ٿي پڙهائي مسجد قبلتين ۾ مسجد قبلتين ۾ او پهورن جي ڳوٺ وارو او سومرن جي ڳوٺ وارو او نبي جا عاشقو الله جا محبوب مصلي مبارڪ تي بيٺا هئا، پاڪ مسجد اقصيٰ ڏانهن نبي جو چهرو مبارڪ آ، بيت المقدس ڏانهن مصطفيٰ جو چهرو مبارڪ آ. الله جا حبيب ابتدا ۾ ابتدا ۾ پاڪ نماز جيڪا پڙهائيندا هئا پنهنجي يارن کي وفادارن کي ابتدا ۾ اهو پاڪ جهت ڪعبه پاڪ جهت مسلمه بيت المقدس رسول الله صلي الله عليه وسلم بيت المقدس ڏانهن منهن ڪيون بيٺا آهن پاڪ مسجد قبلتين ۾ هن الله جي محبوب جي دل مبارڪ ۾ اهو خيال آيو ته جيڪو حضرت ابراهيم سهڻي پنهنجي پنهنجي هٿن سان مبارڪ ڪعبي جي تعمير ڪئي هئي اهو ڪعبه معظمه هٿ مٿي کڻي ڪري چئو سبحان الله جيڪي بيت الله جا ديدار ڪرڻ چاهيو ٿا ڏاڍا چئو سبحان الله. سبحان الله. جيڪي بيت الله جا ديدار ڪري آيا هو ڀلا اهي ڏاڍا چئو سبحان الله. سبحان الله سبحان الله. هي ٻڍو فقير آ الله سائين کي جلد پاڪ خانه ڪعبه جا ديدار نصيب فرمائي. سڀ آمين چئو دوستو. جيڪي بلند آواز سان آمين چئو ٿا رب ڪريم توهان کي هن سال پاڪ خانه ڪعبه جا به ديدار ڪرائي رسول الله جي روضي جا به ديدار ڪرائي. سبحان الله آمين. ٿڪا ته ناهيو نه؟ سنڌي سمجهو ٿا پيا؟ ڏاڍيان چئو سبحان الله. ڪونه ڪعبو آهه اهڙو ٻيو سڄي لولاڪ ۾، ڪعبة الله جو به ڪعبو آ مديني پاڪ ۾، ڪعبة الله جو به ڪعبو آ مديني پاڪ ۾. ڪعبة الله جو به ڪعبو آ مديني پاڪ ۾، ڪعبة الله جو به ڪعبو آ مديني پاڪ ۾. بيت المقدس قبله اول، بيت المقدس آهي قبله اول. اڄ بيت المقدس تي ظالمن يهودين اسرائيل ظلم ڪيو آهي نبي جي امت جي مٿان محبوب ڪريم جي امت کي ڏاڍو ستايو اٿئون اهل فلسطين تي ايڏي بمباري ڪئي اٿئون محبوب ڪريم جي امت جا اهل فلسطين ننڍڙا ٻارڙا ذبح ڪيا ٿا وڃن. نياڻين تي بم هلايا ٿا وڃن، گهرن تي بم هلايا ٿا وڃن، اهي جيڪي اسپتالن ۾ مريض پيا آهن، جن کي ڌڪ لڳل آهن، زخمي پيا آهن، انهن جي مٿان اسپتالن جي مٿان حملا ڪيا ويا آهن، هزارن جي تعداد ۾ نبي جا عاشق فلسطين جي سرزمين تي ذبح ڪيا ويا آهن، ڪٺا ويا آهن، جوان ڪٺا ويا آهن، هيڏي توجهه ڪجو محبوب جا عاشقو، رسول الله جو عشق هي آ، مصطفيٰ ڪريم جي محبت هي اهي، اهل فلسطين جا جوان ذبح ٿا ٿين، انهن جي مٿان گولا باري ٿي رهي آهي، بمباري ٿي رهي آهي، يهودين جي مٿان ظلم ڪري رهيا آهن، ستم ڪري رهيا آهن، پر انهن جا جوان جيئن سون جي تعداد ۾، هزارن جي تعداد ۾ ماريا ويا آهن، شهيد ڪيا ويا آهن، انهن شهيدن مان جوان، جوانن جا لاش پيا آهن، هڪڙي، هڪڙي ٻڍڙي شخص، ٻڍڙو آ، نبي جو عاشق آ، چند ڏهاڙا پهريان هڪڙو وڊيو آيو، ان جي گهر جا گهڻا ڀاتي شهيد ڪيا ويا، نياڻيون شهيد ٿي ويون، پٽ شهيد ٿي ويا، پوٽا شهيد ٿي ويا، ڏوهٽا شهيد ٿي ويا، جوان پٽن جي لاشن جي مٿان بيٺو آ، او مسلمان ڀائرو! نبي جو عشق هي آ، مصطفيٰ جي محبت هي آهي، اهل فلسطين کي سلام آ، نبي جا امتي استقلال ۾ ثابت قدم بيٺا آهن، انهن جا جوان ذبح ڪيا ويا، نياڻيون ذبح ڪيون ويون، انهن جا گهر ملبي جا ڍير بڻجي ويا، جوان ڪيترن جا شهيد ٿي ويا، انهن جو ٻڍڙو ابو آ، جنهن جي اڳيان پٽن جا لاش پيا آهن، اهو هيئن ٿو چوي، او منهنجا ٻچڙا! منهنجو هيانء ڏريو ناهي، توهان شهيد جڏهن محبوب جي بارگاهه ۾ پهچو، مصطفيٰ کي سلام چئجو، يا رسول الله! نبي جي عشق ۾ اسان کي شهيد ڪيو ويو آهي. نبي جا عاشق پوئتي پير نٿا ڪن پيا. اهل فلسطين اڄ پنهنجو پاڻ ملهائي رهيا آهن. سڄي دنيا مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام جا عاشق انهن جا سينا بي قرار آهن. اسان جي دلين کي وڏا زخم پهتا آهن، سينن کي درد پهتو آهي جو نبي جي عاشقن تي ظالم يهودي بم برسائي رهيا آهن. انهن جا ننڍڙا ڪيترن ڏهاڙن جا رڳو ڄاول، ڪجهه ڏينهن جا ڄاول ننڍڙا ٻارڙا جيڪي پينگهي ۾ آهن، انهن ننڍڙن معصوم گلن تي به گوليون هلائي رهيا آهن.